يا زلمة انا امي ما ربتني يا زلمة، ما تخلينيش اكسر شغلي يا زلمة. يا زلمة والله انت العب مني يا زلمة، انت العب مني يا زلمة، انت احسن من امي يا زلمة. شان وآل كريشان كلهم. يلا شباب، صفوا صفوا جنب بعض، صفوا جنب بعض، صفوا جنب بعض. يلا بسم الله، يلا. هذا حاسه مش موافق انا على الصف. حبيبي هذا مو تحالف، هاي مضرطة والله. حبيبي تحية لك ولك ريشان يا وردة. ويلي الله علوت، كسر ظهره اللاعب، هو نازل دخله خرقة خرقة دخل. ويلي 9 kill. صار له ساعة قنع فيهم. ما خايف يجي واحد يقدرني ربشه. ماهر ماهر، شنو المشاركات؟ ثواني. لا تعملوا مشاركات يا شباب، ديروا بالكم احتمال تروحوا على النار. لو بتحب حقيقي صحيح كنت وقفت في وسط الريح، كنت ما سبتش قلبي جاري بالطيار. لو كان قلبك لسه جريح تحضن حلم ازاي في بريح. يا اخوان 10 كده. طب هسه هذه عليها بان يا عيال. هذا البان شو حكمه في الاسلام؟ والله بقول لك اعتقد مكروه. يا عيال هذا بان رسمي، هذا خاوي عليه بان الحكي. وفلير ذاك فلير فلير رايح ابش عليه عيني بالبيوت بالجراج. مرق عليكم هيك تحالف يا شباب؟ قول ايه؟ ابن مين هذا؟ نحاول نفقع جال السيارة ثواني. يخلن بالقلب حسرة. يا اخي حبك فهد حبيبي، اروح لك فدوة. شباب شو نسمي هذا المقطع؟ المقطع الذي تسبب بحظري من ببجي موبايل. ممكن يعني برضه. منور برضه منور. اها صوت ربشه، ما صوت يا ربشه. لا اله الا الله محمد رسول الله. طلع. طوالي. بدكم تفتحوا البث تشوفوا شو بحكي عنكم يعني؟ ها؟ بدهم يفتحوا البث يشوفوا شو بحكي عنهم. هذا دليل على محبة الناس والمتابعين لك التحالف، وهذا دليل على بعض الحيوانات المفترسة الكلاب الموجودة في البث. ذول الكلاب. يا زلمة استنى استنى ربشة، بس بدي اقول له شغلة يا اخي. اسمع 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 ثواني اسمع. هسه انت شو اثبت؟ يا زلمة انت العب من امي يا زلمة، انا امي ما ربتني يا زلمة. يا زلمة تخلينيش اكسر شغلي يا زلمة. يا زلمة والله انت العب مني يا زلمة، انت العب مني يا زلمة، انت احسن من امي يا زلمة. يا زلمة تضل تحياتنا لامك. ينعن. ما هو راح اغلط يا ربشي، والله راح اغلط يعني. طب ليش الخريانه يا اخي؟ مشروع مقطع الا يبعر واحد زي هذا، والله راح اغلط على البث، والله العظيم راح اغلط غلط ابن كلب يعني. راح ابعر البث وامسح الصفحة واعمل شيء غلط. بس اسمع، يقول لك الروح ما ياخذها بس ربك ترى. اي ترى سلطان بالله تنتحر وتطلع تشوف الايميل. وين الايميل؟ اي ايميل؟ سلطان ثواني نشوف بالله. بعث الايميل هو الله. شايف شو باعثين لي؟ شايف شو باعثين لي الايميل؟ ربشه ربشه. وين والله افتح لي الشاشة، افتح لي الشاشة. شوف والله عرفت انه راح يصير مضرط على الايميل. الله يحفظ لك اياه يا عمري. اسمع، اول شيء شوف شو باعثين هاي. اول شيء بالله عليك تبوس لي اياه، بالله عليك تبوس لي اياه، بالله عليك تبوس لي اياه للولد. بس لا هاي انسى هاي، شوف هاي، لا هاي هذا ما هو الشاشة. يا ربي. احاول اتذكر وين شايفه. ما ادري، لا انا يمكن لامحه مرة بهالزمن هذا. يشبه هذا الممثل. ثواني هذا هو المقطع. هو خايف يطلع هسه فيلم اباحي على البث، ترى ما يصير هيك. لا لا اوقف اوقف ترى. لا لا مو روح. لاعب ما طابة مشهور مو ايزي. هاي شو يا ربشه ربشه، هاي شو رايك في هاللقطه؟ شو تعليقك؟ هذه اللقطة يا عمري، اذا هذه اللقطة يا ريت تحكي لي. ثواني اول شيء ريد ستار حبيبي شكرا support. ولك جوني شو بيعمل هون؟ هم بسموني جوني سينس، شو اسوي بحالي عاد؟ روق يا زلمة. هايو هذا هو يا عمري، هذه اللقطة. الفيديو وين؟ هي الفيديو، هي قاعد اعرض لك. يمكن ما شو يا معود فاتح لك screen. اشوف الماوس يتحرك. اي دا اشوف الماوس يتحرك بس الفيديو ما هو. ها لازم افتح لك بث للفيديو ثواني. شوف هيك هيك، هاي شوف. شوف يا ذيب، شفتها؟ هاي رجع بسرعة لهون يعني والله يا قلبي ما ادري اذا هذه اللقطة يا عمري، اذا هذه اللقطة لا، اذا هذه اللقطة اكتب لي عشان اجاوبك عليها يا عمري قبل ما اروح على ال WC. يلا ربش نكمل. شباب لايكات ومشاركات بالله للبث يا شباب. اذا هذه اللقطة يا ريت تجاوبني يا عمري بالله.